ناظرین آداب، مدول ایکسپریس نیوز میں آپ سب کا خیر مقدم ہے۔ ضلع نرمل کے حلقہ اسمبلی مدول مستقر کے الیکٹرانک و پرنٹ میڈیا پریس کلب میں ہندوستان کے 73ویں یوم جمہوریہ کے موقع پر پرچم کشائی الیکٹرانک و پرنٹ میڈیا پریس کلب کے صدر ڈاکٹر درگا پرساد کے ہاتھوں انجام دی گئی۔ بعد ازاں صحافیوں کی جانب سے تحصیلدار مدول شیام سندر، سب انسپکٹر مدول اکولا تروپتی، ایم پی ڈی او سریش بابو، صدر منڈل TRS افروز خان، سرپنچ مدول وینکٹ پور راجندر، ایم پی ٹی سی سرینواس گوڑ کو آپشن ممبر سید خالد مخدوم کی پریس کلب مدول میں شال و گلپوشی کی گئی۔ اس موقع پر پریس کلب صدر ڈاکٹر درگا پرساد، نائب صدر عبدالبصیر، راہل، جنرل سیکریٹری سنیل، وجے، ملیش، عظیم، اظہر الدین، شرت و دیگر موجود تھے۔ అందరికీ నా యొక్క మన ఎలక్ట్రానిక్ ధన్యవాదాలు. మీరు పిలవగానే వచ్చినందుకు మరొకసారి ధన్యవాదాలు. చిన్నగా సన్మాన కార్యక్రమం పెట్టినాం కాబట్టి స్వీకరించాలని కోరుకుంటున్నాను. థ్యాంక్ యూ వెరీ మచ్. తానూరులో చేసింది కదా సార్కు తెలుసు మైసా స్వీట్ బాగుంటుంది. స్పెషల్గా అటు బాంబే అటు ఎక్స్పర్ట్ తీసుకుపోతారు సార్, చాలా మంది మైసా స్వీట్ ఇచ్చేస్తారు. బాగుంటుంది, ఒక్కొక్కసారి దొరకది అంత ఎక్స్పోర్ట్ చేస్తారు. సమానం కండ్లతో సమానం ఏది అయినా కూడా కొంచెం కొంచెం అంటే డయాబెటీస్ ఉంది, షుగర్ ఉంది. ఏం కాదు, ఇంటికి పోయే వరకు అదే భయపడటానికి పోయాలి, చూసుకోపోవాలి. కానీ స్వీట్ ఖిలాఫ్ ఏం చేస్తాం సీనియర్ మంచి